بلوچ زالبولانی دست ءَ گوں دوچگ ءِ ہنر راجدپتر ءِ بہر انت۔ بلوچ زالبولانی دستکاری گوں بلوچی دود ءُ ربیدگ ءَ ہمگرنچی ہما کہ ہچبر گار نہ بیت۔ حکومت بلوچستان ءَ صوبہ ءِ انتظامی امور ءِ موثر ءُ سرکاری مشینری ءِ کارکردگی بہتری جوڑ کنگ ءِ واستہ اعلی افسران ءِ اہم تبادلہ ءُ تقرری نوٹیفکیشن شنگ کتگ۔ اے احکامات سر وزیر بلوچستان ءِ منظوری ءَ چہ نافذ العمل بیت۔ جارانک ءِ ردا نقیب اللہ کاکڑ ءَ ڈپٹی کمشنر گوادر تعینات کنگ بوتگ۔ دفتر صوبہ الیکشن کمشنر بلوچستان کوئٹہ ءَ اہمیں دیوانے بوتگ۔ دیوان ءِ سروکی ءَ صوبہ الیکشن کمشنر بلوچستان جناب اعلی اصغر سیال ءَ کتگ۔ دیوان ءَ کوئٹہ ءَ برجم بوؤکیں بلدیاتی انتخابات ءِ واستہ سرجم ءَ سیکیورٹی ءُ انتظامی تیاری ءِ جائزہ زورگ بہ بیت۔ اے درگت ءَ ڈی I G police ءَ سیکیورٹی انتظامات ءِ سرا تفصیلی بریفنگ داتگ۔ کچلاک جمیل آباد کراس ءَ ورنائیں حماد خان کوش کیس پیشرفت بوتگ، آئی ءِ لوگی آمید گس ءَ جرم منتگ۔ پولیس ءِ ردا زالبول ءِ دو ہمراہاں ہوار وتی لوگ واجہ کوشگ ءِ منصوبہ کتگ۔ سیریز کرائم انویسٹیگیشن ونگ ءَ زالبول دزگیر کتگ ءُ آئی ءَ 3 روچ ءِ جسمانی ریمانڈ داتگ۔ چریشی ءَ پد جوڈیشل ریمانڈ ءِ سرا جیل ءَ دیم دئیگ بوتگ۔ نصیر آباد ضلع ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی بیدار روڈ گیس پیپ لائن ءِ نزیک ءَ تیز رفتاری ءِ سبب ءَ موٹر سائیکل ءُ گاڑی ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ موٹر سائیکل سوار ٹپی بوتگ۔ آ طبی کمک ءِ واستہ سول ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ استہ محمد پولیس ءِ جرائم پیشہ عناصر ءِ ہلاپ کاروائی تیز کنگ بوتگ۔ ایس پی غلام حسین باجوئی ءَ ٹیم ءِ ہمراہی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ سول ہسپتال روڈ ءَ واقع خلیل حیدر میرانی ءِ مچھی ءِ دکان ءَ چہ 5 لکھ کلدار ءِ زر، موبائل ءُ ہونڈا موٹر سائیکل ءِ ڈونگی ءَ ہوار چار ملزم دزگیر کنگ بوتگ۔ کراچی ءَ پاک کالونی پولیس ءَ کاروائی کتگ ءُ وانگ جاہ ءَ نودربراں منشیات دئوکی ملزم دزگیر کتگ۔ ملزم ءَ واٹس اپ ءِ سرا آرڈر زرتگ ءُ منشیات ڈیلیور کتگ۔ ملزم ءِ ہلاپ ہفت گیش مقدمہ پیسر ءَ درج کنگ بوتگ۔ آ میوہ شاہ قبرستان ءَ دزگیر کنگ بوتگ۔ کوئٹہ ءَ یک روچے بندش ءَ پد mobile phone data internet service نوں بحال بوتگاں۔ عوام ءِ نیمگ ءَ چہ حکومت ءَ موبائل ڈیٹا زوت بحال کنگ ءِ درخواست کنگ بوتگ۔ کراچی ءُ پشاور ءَ چہ کوئٹہ روکیں دو ٹرین جیکب آباد ریلوے اسٹیشن ءَ دارگ بوتگاں۔ ریل سروس سیکیورٹی خدشات ءِ سبب ءَ معطل کنگ بوتگ۔ ریلوے حکام ءَ اے ہم گوشتگ کہ چمن ءِ واستہ ٹرین وتی مقررہ وہد ءِ سرا روانہ بیت۔ فیصل آباد ءِ دمگ ملک پور شہباز ٹاؤن کباڑی اسٹیڈیم گراؤنڈ ءِ نزیک ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ تراک ءِ آسر ءَ فیکٹری ءِ کش گوری لوگانی چھت کپتگاں۔ ویل ءِ آسر ءَ 16 مردم بیران، بازیں مردم ملبہ ءِ چیرا چہ کشگ بوتگ۔ ریسکیو آپریشن انگت ءَ برجاہ انت۔ 20 گیش ایمبولینسز ءُ فائر وہیکلز ریسکیو چست ءُ ہیراں ہوار اَنت۔ بنو امن کمیٹی ءِ کارگس ءِ سرا ناشرکارانی ارش ءَ چہ ہفت مردم بیران۔ پولیس ءِ ردا ناشرکاراں امن کمیٹی ءِ کارگس ءِ سرا شپ ءَ ارش کتگ۔ نصیر آباد ءَ پولیس تھانہ صدر ڈیرہ مراد جبالی ءِ مین گیٹ ءَ ناشناسیں مردماں ہینڈ گرنیڈ چگل داتگ ءُ جستگ، بلے ہینڈ گرنیڈ نہ ترکتگ، چریشی سبب ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ ویل ءَ پد سیکیورٹی ٹیم ویل جاہ ءَ سر بوتگ ءُ پٹ ءُ پول بندات کتگ۔ تیوگیں دنیا ءِ وڑا پاکستان ءَ دریاوردی ءِ میان استمانی روچ دارگ بوگ ءَ اِنت۔ ہمے وڑا جیونی بگر داں کراچی ءِ تیاباں لکاں مردمانی روزگار گوں دریاوردی ءَ بندوک اِنت۔ بلوچستان ءِ تیاب دمکی دمکا گیشتر مردمانی روزگار ءِ مستریں وسیلہ ہمے نیلیں زرے ءُ تیاب اِنت، بلے مستریں بدبہتی ہمیش اِنت کہ بلوچستان ءِ تیاب در قانونی ٹرالر ءُ گجا نیٹ ءِ بنجل جوڑ بوتگ۔ کوئٹہ، بلوچستان ءِ بازیں دمکاں موسم ہشک ءُ سرد بوگ ءِ گمان۔ محکمہ موسمیات ءِ ردا صوبہ ءِ بالائی ءُ میدانی دمکاں شپ ءُ سہب ءِ وہدا درجہ حرارت کمی ءِ گمان۔ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -1، کلات ءَ -2 سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ زیارت ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -1، ژوب ءَ 4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ، وہدے کہ سبی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 13 ءُ تربت ءَ 15 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ بنگلہ دیش ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ بنگلہ دیش ءِ بن شہر ڈھاکہ ءُ ایدگہ شہراں زمین چنڈ بوتگ۔ زمین چنڈ ءِ ریکٹر اسکیل ءِ ترندی 5.7 ریکارڈ کنگ بوتگ۔ زمین چنڈ ءِ سبب ءَ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ۔ ہالانی ردا بوتگیں زمین چنڈ ءَ ہچ وڑیں جانی یا مالی تاوان نہ بوتگ۔